میݙا محبوب کہیں ݙینہہ حجاباں ہٹا، میݙے عرشاں دو اٹھدے ہوئے ٻکاں چ لہے۔ ملک صاحب حکم کیتا ہوئے تاں ہݨ سݨو، لیکن انہاں لوگوں کوں جگا کے رکھݨے، میکوں ݙکھ لڳسی اگر مٹی دے ڳئے مصرعے۔ تاں میݙا محبوب کہیں ݙینہہ حجاباں ہٹا، میݙے عرشاں دو اٹھدے ہوئے ٻکاں چ لہے۔ میں وی توں تھی ونڄاں، توں وی میں تھی ونڄیں، چھوڑ شاہ رگ کوں واندی ہوئی اکھیں چ وہے۔ انج نہیں، انج نہیں، رم جھم نہیں، موسلا دھار۔ میݙا محبوب کہیں ݙینہہ حجاباں ہٹا، میݙے عرشاں دو اٹھدے ہوئے ٻکاں چ لہے۔ میں وی توں تھی ونڄاں، توں وی میں تھی ونڄیں، چھوڑ شاہ رگ کوں واندی ہوئی اکھیں چ وہے۔ خلیل شیخ صاحب، منہ ݙکھاوی دی کہیں کوں کݙی موکھ ݙس، منہ ݙکھا لازا کھن اڳوں اکھیں دے ٻہے۔ پیر چماں تیݙے، وال جوڑاں تیݙے، ادنو منی پڑھاں سیک ساہواں دا ساہے۔ ساݙے سجداں کوں نہ ݙے ملاقات دا، ایویں پتھراں دے ناویں نہ متھے کرو۔ میݙا محبوب عرشاں دے مالک تاں ہو، کہیں نے دھرتی دے ویڑھے وی لتھے۔ میݙا محبوب کہیں ݙینہہ حجاباں ہٹا، میݙے عرشاں دو اٹھدے ہوئے ٻکاں چ لہے۔ میں وی توں تھی ونڄاں، توں وی میں تھی ونڄیں، چھوڑ شاہ رگ کوں واندی ہوئی اکھیں چ وہے۔ ایندا آواز ݙیویں ساؤنڈ آلا۔ منہ ݙکھاوی دی کہیں کوں کݙی موکھ ݙس، منہ ݙکھا لازا کھن اڳوں اکھیں دے ٻہے۔ پیر چماں تیݙے، وال جوڑاں تیݙے، ادنو منی پڑھاں سیک ساہواں دا ساہے۔ ساݙے سجداں کوں نہ ݙے ملاقات دا، ایویں پتھراں دے ناویں نہ متھے کرو۔ میݙا محبوب عرشاں دے مالک تاں ہو، کہیں نے دھرتی دے ویڑھے وی لتھے کرو۔ اور تیݙی دیداں دے درشن دا سوچے جیڑھا، اوہو کفر اچ سݨے مبتلا تھی ویندے۔ جیلے ہر جا ݙسیدیں تاں ݙسدا کیوں نہیں، تیکوں ݙٹھم کوئی آکھے گناہ تھی ویندے۔ جیلے ہر جا ݙسیدیں تاں ݙسدا کیوں نہیں، تیکوں ݙٹھم کوئی آکھے گناہ تھی ویندے۔ جیلے ہر جا ݙسیدیں تاں ݙسدا کیوں نہیں، تیکوں ݙٹھم کوئی آکھے گناہ تھی ویندے۔ ایہو میں توں تاں ہاں، ایہو توں میں تاں ہیں، ڳالھ سدھی تے ملاں خفا تھی ویندے۔ ایہو میں توں تاں ہاں، ایہو توں میں تاں ہیں، ڳالھ سدھی تے ملاں خفا تھی ویندے۔ اونویں ݙسدا کھڑیں تاں وی ݙسدا نویں، اونویں ݙس پوویں طور ای سوا تھی ویندے۔ عالم ارواح کنوں ہاں ہے ماندا میݙا، درد دلڑی کوں رڄ کے سݨاوݨ ݙیوو۔ رس نہ پووو اگر تاں میݙا جانیاں، کہیں نے ہک ڳلکڑی گھٹ کے پاوݨ۔ رس نہ پووو اگر تاں میݙا جانیاں، کہیں نے ہک ڳلکڑی گھٹ کے پاوݨ ݙیوو۔ رس نہ پووو اگر تاں میݙا جانیاں، کہیں نے ہک ڳلکڑی گھٹ کے پاوݨ ݙیوو۔ اور بھل کے منصور وحدت دا دعویٰ کرے، تیݙے ݙیہدے ہوئے سولی تے چاڑھا ونڄے۔ تیݙا عاشق تیݙے پچھوں کربل ونڄے، او وی گھوڑاں دے سنبل لتاڑا ونڄے۔ او وی تیݙی تجلی تے غش کھا ونڄے، جیندی سوٹی تے دریا وی پاڑا ونڄے۔ تیݙی مرضی تے کہیں دے خدا مار کے، جتھے مرضی کوئی رکھی کہاڑا ونڄے۔ کہیں جا کھوہ اچ کوئی، کہیں جا آرے تلے، تیݙے عاشق دا ہر جا ایہو حال ہے۔ ادنو منی کتھائیں لن ترانی، کتھائیں کنت کنزا دا گݨجا ہویا وال ہے۔ جیکوں حور ݙسی جو کعبے چمے کر کے سجدے وی بھا اچ بھنیندا رہیا۔ جیکوں ہیر ݙسی جو حوراں بھلا تیکوں وجلی دے واج اچ گھلیندا رہیا۔ کہیں کوں سوہݨی اچ سوہݨا نظردا رہیوں، کہیں جا فرہاد پتھر کٹیندا رہیا۔ کہیں کوں لیلیٰ دا لیلا بݨایا ہے تیں، کہیں کوں لیلیٰ دا لیلا بݨایا ہے تیں، کہیں کوں مکران کیچی لٹیندا رہیا۔ کہیں نوں کتے دی وجہ توں بخشی ونڄو، کہیں توں کݨکاں دے داݨے توں رس ٻاہندے ہو۔ من کجا توں کجا توں رضا با قضا، کون سمجھے جو کہیں وقت کیا چاہندے۔ من کجا توں کجا توں رضا با قضا، کون سمجھے جو کہیں وقت کیا چاہندے ہو۔ من کجا توں کجا توں رضا با قضا، کون سمجھے جو کہیں وقت کیا چاہندے ہو۔ اور نوح دی ٻیڑی وی توں، چاہے یوسف وی توں، سوٹی موسیٰ دی تخت سلیمان توں۔ نوح دی ٻیڑی وی توں، چاہے یوسف وی توں، سوٹی موسیٰ دی تخت سلیمان توں۔ دنبہ اسمعیل دا، ورد عیسیٰ دا توں، ݙاچی صالح دی توں، شاہ کنعان توں۔ ہود و یحییٰ و ادریس داؤد توں، زکریا لوط توں، شیث شیعان توں۔ ہود و یحییٰ و ادریس داؤد توں، زکریا لوط توں، شیث شیعان توں۔ مچھی یونس دی توں، راہ خضر دا وی توں، پاک احمد دا عرفان قرآن توں۔ تیکوں بھا اچ ݙیکھے یا بتاں چ کوئی، تیݙی کاوڑ دے سوہݨا اے کولے کیئے۔ او جیلے کعبے وی توں ہے تے گنگے وی توں، وت مسجد تے مندر دے رولے۔ جیلے کعبے وی توں ہے تے گنگے وی توں، وت مسجد تے مندر دے رولے کیے؟ جے وت مسجد تے مندر دے رولے کیے؟ جے نماویں تے کائنات چھوٹی لڳے، جے سماویں تے دلڑی جے بے حال وچ۔ ہائے، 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 ہائے۔ جے نماویں تے کائنات چھوٹی لڳے، جے سماویں تے دلڑی جے بے حال وچ۔ جے نہ ملیں تاں عابد وی ابلیس تھئے، جے ملیں تاں میراثی کوں سرتال وچ۔ جے نماویں تے کائنات چھوٹی لڳے، جے نماویں تے کائنات چھوٹی لڳے، جے سماویں تے دلڑی جے بے حال وچ۔ جے نہ ملیں تاں عابد وی ابلیس تھئے، جے ملیں تاں میراثی کوں سرتال وچ۔ گنجے داتا دے وچ ہیرے وارث دے وچ، گنجے داتا دے وچ ہیرے وارث دے وچ، گھنگرو بلھے دے حاتم دی درسال وچ۔ میکوں محبوب دے لال لباں دے وچ، اوکوں عاشق دے الجھے ہوئے وال وچ۔ نظم مکیندا پیاں، کیݙے مومن کوں مولا ای روپ اچ مل، میݙے گستاخ دل اچ اشاں تھی ونڄے۔ او طور عرش بریں میں کنوں دور ہے، میݙی معراج نظم اچ ادا تھی۔